گزردی ہے تے سوچݨ تے مجبور کریندی ہے۔ ڳالھ ایویں جو ہک قصائی کتے دا گوشت وچیندے ہوئے نپا ڳئے۔ اوکوں پولیس آلے نپ کے جج کن گھن ڳئن۔ ولا جج پچھیا بھئی، حال صحیح صحیح کتے دا گوشت وچیندا ٻیٹھا ہاویں؟ اوں اقرار کیتے، اوں آکھیا، جیا جیا سئیں، میں وچیندا ٻیٹھا ہامی۔ جج صاحب آکھیا، تیکوں شرم نہیں آئی؟ توں انساناں کوں کتے دا گوشت کھویندا ہیں۔ قصائی آکھیا، نہ جج صاحب، میں انساناں کوں کونم کھویندا پیا۔ جیرھے میݙے تے وزبر ہن تے جیرھے میں کھلے مار کے گوشت مفت گھن ویندے ہن، جیرھے میݙے کن ݙنڈے دے زور تے گوشت گھن ویندے ہن۔ جج صاحب، جیرھے رشوت خور میں کن گوشت گھنݨ آندے ہن۔ جج صاحب، میں ساری ݙیہاڑ گوشت ویچا تاں میکوں اتنا نفع نہ تھیندا جتنا اے مفت آلے میں کن گھن ویندے ہن۔ ٻیا میݙے ذہن تے کوئی کم نہیں آندا۔ میں کتا نال بڑا رکھدا ہامی۔ جیلے ایجھے بندے مفت خورے آون ہا تاں انہاں کوں بڑا کے پیک کر ݙیندا ہامی۔ مارکا باقی سوچݨ دے لمحہ فکریہ نی۔ اللہ دے بندے، جیرھے حق حلال ہوندی ہے، تساں اوہا کھادی کرو۔